دوستای عزیز سلام، خوش آمدید به ویدیوی جدید و کاغذ پیج از من. امروز هم دیم همراه احمدی، بازم آقای احمدی، بازم آقای احمدی، یک جای بسیار دیدنی و جای خوب در کشور ایتالیا، بین ایتالیا و ناگفته نمانه بین ایتالیا و سوئیس هسته. یک تونل که به طول 35 کیلومتر، خیلی دور دراز امی تونل. اگر شد او تونل برایش فیلم می‌گیرم و این جای را حتما حتما سیل کید و پیش ازی که پیشتر بریم، برید پایین یوتیوب را سابسکرایب کید و زنگوله فشار بدید و لایک را فراموش نکنید. او نه، دوستای عزیز، از اینجی باش برش بگم آو اومایه از سر کوه، اینی رقم آو تام شد، آبشار داره و جای نیه؟ الله قدر خوب جای داره بخیر. در جای سنگ ماشین لی. پول است. موتر که تیر روز میگه خاک پاک می‌کرد، یه خود وطن لی بود دیگه. نه دیگه، دوستای عزیز، یعنی خدایی باشه شما گپ بزنیم. اینجا بخشی یک چکر هم تو خیلی عالیه، مثلا 2 روز 3 روز آدم باید، ولی ما خودیم وطن را بیشتر از اینجا دوست خوش باید. وطن دیگه چیز. دیگه اینجا واقعا خیلی زیبایه، خیلی زیبایه. آدم یک دو سه روز باید واقعا خوش می‌گذره. بازم دیگه جایی که آدم تولد میشه، همون زادگاه. کسایی که مثلا دمی قریه تولد شده، شاید هیچ جای دنیا بخشی ازو مثل می قریه نشد. این قبول داری نه؟ آره، او احمدی سی کو، این چه سرسبز، گرم هوا، بالا سی کو برف باشه. هیچ چیزم گوشتم نه، بس یخه. کل. کل، کل. هیچ چیز نداره، هیچ درخت نداره، همه چی برف. اینجا کلا جابه. سنگ، سنگ، سنگ. چیز هم داره، خط قطار. اینه. بیا ما چونه دی که خیلی مال کشته. او تلکابین نه، قطاره. یا. این چی؟ خط قطار هم داره، به نظر به طرف چی ماره، سوئیس نه؟ این خط قطار. او اینجا آبشار خیلی خوشگله. بریم یک فروشگاه اینجا هست. آره. فروشگاه نیه، مطلب. موتر خور کده، آقای احمدی موزه موتر خور کده، یک رقم کلمه یکی موتر ده فنلاند. نه، اونو اندسکال میگره. اندسکال. آره. خوب باز. از آقای احمدی قدر شوق داره. کمره از خود کریمی ده بین از موبایل چیه؟ اگر اینجا خوبه، مقصد آدم 100 فیصد گفته نمی‌تونه. یک موبایل آدم رو برو، آدم الله. الله بشه. دیگه موتر قلف بدو، این خبر کلی می‌گیره، تا ده فنلاند موتر پیش خانه قلف نو، قلف ننو، حتی خود چه، اگر اتومات قلف نزن. کبیر ده گنده سخت خود پرتاو است دیگه. تمام چیزای ما باید جمع کنیم. با خدا اگه این دیگه خدایی سفر برم، ما جمع نکنیم، این لوت ده آخر سفر نمره. همه چیزایش مونده. ای ویزا آمد شد. ای ویزا هم وسایل هم و احمد برده بود. یک کلو وسایل. پاسپورت. پاسپورت خیلی جالب بود. دوستای عزیز، راست ده میدان هوایی اگه نه پاسپورت را چک نه، نه، ده بین چی؟ ده بین یعنی کشورهای اروپایی فقط امو چی ده اسکن نه. باز امی ما که می تیکت اسکن کدوم دو سه دفعه کار نداد. باز اونجا اسکن کدوم کار داد، بیری پاسپورت خو. یال پاسپورت بردم که پاسپورت ده، باز سعی که پاسپورت دستم، آی جانم دیر کرد. یک دو دقیقه منده ده وقت دیر کرد. نه؟ ما پاسپورت منده. زنگ باید همین دیگه چیزی که قدمو دمی پرواز نه؟ شما پرواز کرد. تو چرا دیگه؟ دور ما بیخی. همین شما بگیرین ما را فکر کنم دیگه باید دیگه. نه. ما کار ما را دیگه، ما از پرواز مندم، در کریمی زنگ زدم میرم تا اوفتم. من چند خوشخوی بزرگ کو گفت ما دم بخش دوز دم بخش که وسایل دم دم بخش دیم. در پورا این شما را دیدیم که زنگ ده باز باید بگیره. باز اون تو پیدا تونست. باز هم دیگه کم نشد. ما مثلا 1000 جنگ رو جمع کنم، رفتن جمع جمع. نمی‌تونم، خیلی قدیم سخت باشه. اگر دوستان رفتن جمع وسایل جمع دیگه، وسایل خیلی زیاد شده، رفیقای دیگه مرده، دیگه رفیقای مرده، شورای دیگه تا بالا ما.